السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عزوز في الله بونسوار ولا بونجور ميسيو دام. دونك العربية زوينية، درت فيديو ريبونديت، درت مقال كتبت فيه في الفيسبوك، مي ما جبت والو. ستادير ني هدرت على الكتاب، ني واش فيه، ني والو. قاعد جوستيفي برك. الناس اللي يسمعوا الفيديو تاعك ما يفهموش علاش راك تهدر، راك تسب في زوج عباد كيما انايا وكيما بن سعاده، وعلاش انت تريبوندي لي، وعلاش وعندي لو دروا نكريتيكي الكتاب. وي عندك الدروا تكريتيكي الكتاب، واحد ما قالكش ما عندكش الدروا تكريتيكي الكتاب، مي لو مالور سيك انت tu n'as pas كريتيكي الكتاب، انت كريتيكي السيد بلا ما تعرفو، جبت له فاميلتو، جبت له حياته بريفي، لابورس ما نعرف شنو، غادي tu n'as pas كريتيكي لو ليفر. Celui qui a répondu au livre qui خرج هكذاك، le premier qui a répondu c'est مراد هنا، وروح اسمع لا فيديو تاعو، لا ميم شوز كيما تاعك. تاع الدولة لا بي اس دارت لك ودارت لك وانت عطاو لك وانت كذا، ستادير سي لا ميم ريبونس. ما جبت والو جديد، غيان، ستادير تا قلت بلي ستان بروفيسور مينابل اللي عطاو له ورقة تاع كوميسيون سكولير. أنا وريت لك بالهضرة نتاع اسمو فرونسوا ليزي sur une chaîne de télé، يهضر معاه على الكتاب ديالو ويقول لك il a reçu de la part du premier ministre du Canada، هكذا اللي كان à l'époque ستيفن هاربر، عطالو le prix d'excellence de l'enseignement du Canada. بصح انت هادي ما هضرتش عليها، ما قلتش اسمح لي ما كنتش على بالي. هذا هو لوبجيكتيف الموضوعي كي تحب ديسكوتي مع الناس. وريت لك لي زيرور تاعك بصح ما حبيتش تستعرف بهم، ما قلتش اسمح لي. علاش انت تريبوندي؟ انا نريبوندي باسكو لي زيدي تاعو سي مي زيدي هكذايا، وهو il a fait un travail pour apprendre aux jeunes algériens تاع الحراك جوستومون باش ما يعفسوها لهمش كيما يعفسوها لهم بارتو في ليبيا وفي سوريا وفي مصر وبارتو يقلبوا بلادهم هكذايا، ما يقولكش تاع الكارد فو. سي بور سا نديفوندي عليه لي زيدي تاعو، ونديفوندي عليه هو ان طونك بيرسون، ان طونك بروفيسور، en tant qu'insan يجيب العلم من الجزائر أو يقري في اليونيفرسيتي تاع الجزائر. Troisièmement c'est un ami، tu vois. Et c'est à lui de me dire نريبوندي عليه ولا ما نريبونديش. أنا ريبونديت عليك باسكو نتايا ما درت أوكين كريتيك تاع الكتاب، والو. كان كريتيكيت الكتاب يا با دو بروبليم، ما كاش مشكل، نقدرو نتناقشو. باغ اكزومبل مي نتا سبيت فيرملا كيفاش نتا في الجزائري في الكندا تهضر على الأمريكان، alors que François Lisée, qui était chef de l'opposition, qui était ministre du Parti du Québec, des affaires internationales, c'est pas n'importe qui. تدخل لي تكتب تقول نعرف فلان نعرف فلان مالروني، ما قلتلكش يعرفه هو، نو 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 ما قلتلكش يعرفه، قلت لك هو الكتاب تاعو اللي قلت انت فالي با يكتبوا على الامريكان، هو كوم كنديان قعدوا يناقشوا الكتاب. هذا واش حبيت نوري لك، لا توليرونس لا ديموكراسي، لا فري ديموكراسي لا توليرونس. ما قالوش انت الجيريان وعلاش تكتب، هاو المشكل ديالكم انا، سي سا لو بروبليم. بون ما لقيتش لا ريبونس، ما حبيتش تطلب السماح، ماشي ميم با بالسعاده، لي جون ا كي تو دون لانفورماسيون، يا دي جون كي تيكوت tu leur donnes de l'information، كي تقول لهم هذا ستان مينابل بروفيسور عطاو له ورقه كوميسيون سكولير ما يسوى والو، ونوروا لك بلي سي فو راك غلط، et tu corriges pas aux gens qui t'écoutent، ما تكوريجي لهمش، تخليهم تما كذبه ونخليها غير كذبه وانسولت اون بلوس ونخليها لهم. سا سي ان موك دو ريسبي اونفير لي جون كي تيكوت، tu vois. La cerise sur le gâteau c'est que تهضر على مادلين اولبرايت، تكومباري احمد بن سعاده مع مادلين اولبرايت. هادي بون هادي لا فيديو الاولى، بون دوزيام عندي ما نريبوندلك عليها، ما مديت والو، ستادير ما راحش ندخل معاك في سي انت انا انت، نو نو نو، هذا كاع سي دو ديشي. واش نكون انا، واش تكون نتايا، واش تعرف انت، واش نعرف انا، نو هذا سي دو ديشي. هذايا الناس ما تعلم والو، الناس ما يجوش يسمعوا فيديو باش يتعلموا حياتنا الشخصيه ولا حياه الناس الشخصيه، نو نو نو، سي بو هادية، سي با مي زابيتود انايا، فهمت؟ داك افكار سي تو، با بلوس كو سا. كاع الناس عمري ما سبيت واحد ولا قلت له حياته واش يدير واش ما يديرش، اوكي. هادي سي تري امبورطون، رانا كبار، الناس تشوف فينا لي جان، قلتها لك ديك نهضروا لازم نهضروا برزانه ونهضروا مليح ونفهموا لي جان، حتى اللي ما نتفاهموش، ولكن
ناس شفنا بلي مربيين بيناتنا، ناس كبار مربيين بيناتهم، الا كان حنا نوروهم لا سوفاجري ولا سوفاج هما كانوا عندنا مسؤوليه سي العربي. فهمت؟ شوف كيفاش تهضر على مادلين اولبرايت. Il n'a pas fait sa spécialité. Il n'a pas fait sa spécialité. C'est des gens justement qui sont collés à la rente. Parce que Madeleine Albright, الفحلة même إذا كان في اللوبي إسرائيليان غسلت لي طواليت. باسكو ميركل خدمت سيرفوز. باسكو توني بلير خدم سيرفور. وقراو يسلك من السيرفور. وميركل خدمت سيرفور. انت قلت مادلين اولبرايت الفحله، حتى ولو كانت لوبي اسرائيليه بصح خير من بن سعاده، باسكو هي خدمت بن سعاده ما خد بلا بورس عاش بها كلش، تما كلش خالص. يا هذه هي هاك سي فور لا بورس ما تخلصلكش كلش. اتونسيون دونك. وقلت مادلين اولبرايت الفحله واحمد بن سعاده عيان هكذايا، مالغري كو هي لوبيست اسرائيليه انا سي با كراف. شوف واش تقول لهم على زونفون تاع العراق سي العربي، تعرفها هذه نو؟ كي قالوا لها ماتوا 500,000 اونفون في العراق اكوز دو لومبارغو اللي درتوه الشعب العراقي. واش قالت لها؟ هذا هو البري بي. We have heard that 500,000 children have died. I mean, we have heard that 500,000 children have died. I mean, that's more children than died in Hiroshima. And you know, is the price worth it? I think this is a very hard choice. That we think the price is worth it. سمعت قالت لها، سمعت بودنك. We have heard that 500,000 children have died. قالت لها الجورناليست 500,000 اونفون ديسيدي في العراق، كثر من لا بومب تاع هيروشيما، دراري ماتوا. شوف لا بومب دو هيروشيما بومب اتوميك. تسمى واش درتو لو مال بلومبارغو في العراق؟ درت لهم 500,000 طفل ان كريم دو غير. انت اليوم تجي تقول مادلين اولبرايت فحله وحمد بن سعاده نو، انكرويابل خو انكرويابل. شفت انا مانيش نهضر على حياتك الشخصيه، نهضر لك على لابونسي ديالك، المبادئ تاعك. شوف لي زيراكيان كيفاش راهم، قتلوا لهم 500,000 طفل مخاوتنا لي زيراكيان اللي عاونونا في ريفوليسيون الجيريان. وانت قلت فحله مادلين اولبرايت الفحله، معنيش تقتل 500,000 اونفون وتقول لك سي لو بري. هذه هي السومه باش نخلصوها. تي فوا عربي قبل ما دير فيديو فوت تعرف واش تهضر، ماشي غير ترمي برك هكذايا، غير ترمي برك. كيفاش تكسبليكي روحك درك؟ تسمى مادلين اولبرايت فحله يا اخي، كاع الناس راهي تسمع وتشوف. انا راني نقدك على لي زيدي تاعك، ماشي كيما انت ما ناقدش الكتاب، لا لا لا، وما قريتش اصلا الكتاب. كاين تا في يديه هناك، جابوا المرزوقي باش يكتب معاهم كتاب، 10 كتبوا كتاب اون ديفونس دو حراك. مرزوقي تاع تونس اللي يضل يسب في الجزائر ويقول لهم الجزائريه غلطه في البوليزاريو، وهما اللي يديروا المشاكل تاع المغرب العربي وطايحين يسب في الجزائر دوبي ديجا دي موا. راح كتب معاهم كتاب ضد حمد بن سعاده. مع من توقف مع المرزوقي، انت واقف مع المرزوقي دركا. اي وي باسكو خديت لا بوزيسيون تاع المرزوقي، باسكو ما قريتش الكتاب. هادي كيما يقول لك باش نوري لك وين لا بونسي تاعك كيفاش انت. مانيش نامبوزيها عليك، كان يوريها لك بكلامك. كي ولات مادلين اولبرايت فحله واحد بن سعاده مينابل اكسترا اوردينار، رانا في واحد الوقت عيش تشوف. تبع مليح خو. On va aller au vif du sujet. On va traiter le livre du professeur Ahmed Ben Saada. هكذايا. واش قلت عليا ولا سي با ان بروبليم، انا ما ولا نهضر عليك، انا جامي نهضر عليك باسكو ما نعرفكش تو سامبلومون، ما نعرفكش. نروحو نشوفو اوكي
الكتاب Alors, qui sont ces ténors autoproclamés du Hirak algérien? Non, pas mélanger. Le Hirak algérien a fêté son premier anniversaire en février dernier. Cet événement majeur dans la vie politique de l'Algérie a bouleversé tous les codes du pays. Il a modifié la psychologie d'un peuple, a aiguisé son sens de la discipline, a soudé ses rangs dans un objectif commun contre le despotisme et la hogra, et a réussi avec brio le déboulonnage d'un système prédateur et sa meute de serfs. Une vraie campagne de salubrité publique, scandée de concert dans les rues de toutes les villes du pays avec la classe, la véhémence et le temps que requièrent ces moments historiques. Et contrairement à ce que pensent et disent certains ténors, autoproclamés de ce mouvement, rien ne sera plus pareil. Il y aura un avant et un après Hirak. En effet, d'aucuns ont proclamé l'échec du Hirak, alors que d'autres lui reprochent qu'il n'avait pas encore atteint ses vrais buts. Sans doute avait-il misé gros sur une phase de transition qui n'a pas réussi à éclore du grimoire hirakiste. Ils diront transition. Ok, le Hirak c'est moi. Kamel Daoud, par exemple, a tenté de théoriser la faillite du Hirak. Comme naguère, il avait philosophé sur la misère sexuelle du monde arabe et du monde musulman en général. Des réflexions botuliennes qui lui ont valu une volée de bois vert dans les deux cas, même de la part de certains de ses amis. Pourtant, après le début du Hirak, il montra un soupçon de compréhension envers ce peuple qu'il avait traîné dans la boue. Des années durant, le long de nombreuses colonnes journalistiques postillonnantes, il constata finalement que ce peuple était capable de réalisations grandioses, malgré ses critiques aussi acerbes que farfelues. Il dut certainement rester devant ces manifestants, joyeux, respectueux des usages de la jeune féminine. Fallait-il qu'il renvoie ses copies et qu'il déchire, qu'il revoie ses copies et qu'il déchire ses pages noircies de sordides accusations? Que nenni. Dans une vidéo datée du 21, document qui reste certain. Donc, انت كي تقول راهو يضرب في الحراك au contraire ما راهوش يضرب في الحراك. تسمى انت ما قريتش الكتاب. ولا قريت الكتاب سيك ما تفهمش. C'est tout ce qu'on peut dire. OK. Donc, في الكتاب هذايا يجبد لك على بوشاشي وعلى اللي يحبوا يديروا روحهم هما Ok, enterrer le Hirak avant même son premier anniversaire n'a pas plu beaucoup de personnes, surtout celles qui avaient une idée précise sur le déroulement et la finalité de ce mouvement de contestation populaire. Naguère, un ami du romancier Orani, le sociologue Houari Addi, l'avait autrefois défendu contre ses nombreux détracteurs. Dans un de ses articles, il était allé même jusqu'à détecter Kamel Daoud meilleur d'Amal Hek. Alors, Hadala Kamel Daoud. Donc, les décideurs doivent accepter le caractère public de l'autorité. Ainsi, le 14 mars 2009, soit moins d'un mois après le début du Hirak, il écrivait. Les décideurs doivent accepter. Alors, les décideurs doivent accepter le caractère public de l'autorité de l'État. Ils doivent demander à celui qui fait fonction de président aujourd'hui de démissionner et de nommer une instance de transition qui exerce les fonctions de chef de l'État. Moustapha Bouchachi, Zoubida Assoul, Karim Tabou doivent être sollicités pour exercer les prérogatives d'une présidence collégiale qui nommera un gouvernement provisoire qui gérera les affaires courantes et préparera les élections présidentielles et législatives dans un délai de 6 à 12 mois. Pourquoi Moustapha Bouchachi, Zoubida Assoul اللي يحوزوا فيها من الحراك وكريم طابو اللي ما عنده والو. Au départ, mars, février-mars, même pas un mois après le déclenchement de l'Hirak. Pourquoi il a proposé Hadouma? Parce que Bouchachi, c'est le gars, qui m'a Flanet, qui m'a Houa, le National Endowment pour la démocratie.
ورا الجزائريين شكون هو بوشاشي. كريم طابو ما هضرش عليه باسكو كان هضر عليه غير هنا برك، ما تبدا عليه والو باسكو كريم طابو كان في الحبس، قال لك انا ما نهضرش عليه راه في الحبس. اوكي. زبيدة السلقانة لا بارتيسيبي ا بليزيور اورغانيزاسيون لي زون جي. هكذا. مصطفى بوشاشي دوك نشوفوا شكون هو مصطفى بوشاشي. كتقول نتايا باللي ما كان واحد ما دخل روحو في لانجيرونس اترونجير في الجزائر، لا اوتبور لا حتى واحد. شوف نوري لك باش تشوف مليح لانيكس تاع الكتاب. كان قريت الكتاب كنت تعرف لي زانيكس. اوكي. كاتروفان اوكي. الهواري عندي هادو سي دي ريونيون دي كونفيرونس نتاع لا ناد. راك تشوف باش تعرف برك. اوكي. 2005 هواري عندي. اوكي. هاوليك لا ريشيرش على الديمقراطية من الامريكان باش تعرف. نوري لك هادو كاع لي بارتيسيبيو في هاد لي كونفيرونس. صامويل هونتينغتون تاع شكون هذا صامويل هونتينغتون؟ اوكي. شوك دي سيفيليزاسيون. 2006 هو ريادي. راك تشوف مع لاناد. هو ريادي. اوكي. صامويل هونتينغتون كان من فوكوياما هذاك تاع الجابون. هاوليك فرانسيس فوكوياما. 2008 هو ريادي. اوكي. Seconde Assemblée mondiale, Sao Paulo, Brésil. 15 novembre 2000. Du 12 au 15 novembre 2000. Slobodan Djinovic, Slobodan Homan, Otpor, Serbia. راك تشوف Otpor. تقول انت ما كان لا Otpor ما كان والو، لا نت Otpor. Slobodan Djinovic, Slobodan Homan. اوكي. دوك نوريهم لك. هامليك بوبوفيتش سلوبودان جينوفيتش. راك تشوف هاي فيديو تاعهم تاع اوتبور. فهمت؟ دونك هادو هما تاع اوتبور يا اخي. هامليك لي بارتيسيبون. هاوليك سلوبودان جينوفيتش، سلوبودان هومن، اوتبور، سربيا. هكذايا في هاد لا كونفيرونس هادية ميدل ايست نورت افريكا. حاكم عداد ريال فور يوث اكشن راج راسومبلومون اكسيون جونيس الجيريا. مصطفى بوشاشي افوكا لا كور اغري بري لا كور سوبريم دالجيري. راك تشوف مع من؟ مع اوتبور ولا ناد لا ناسيونال اندومنت فور ديموكراسي. دوك نوري لنا شكون هما. هضرت عليها بزاف بصح نعاودها لك باسكو باش نوريك بلي ما قريتش الكتاب وراك تسبي السيد في باطل. حاكم عداد هاوليك مصطفى بوشاشي لي دو اون بارتيسيبي. راك تشوف بريزونتي سلوبودان هومر سربيا اوتبور. اوكي. سلوبودان هومر سربيا اوتبور. Présenté Slobodan Djinovic, Serbia, Otpor. This workshop focused on 4 case studies: Serbia, l'Algérie, la Palestine ou la Roumanie. هاد الخدمة تاع لا كونفيرونس هنايا elle se base sur la Serbie, l'Algérie, la Palestine et la Roumanie. كي تقول لي ما كاش انجيرونس اترونجير واش راح يهضروا على الجيري هما في ساو بولو اوتبور مع لا ناد ومع حاكم عداد ومصطفى بوشاشي وتقول لي انت نو ما كاش اوتبور ما دخلوش روحهم كامل. شوف نوريلك هاوليك فلسطين روماني. راك تشوف
présenté Hakim Haddad. Ok, Really for Youth Action, Raj, Algérie. Où elle est présentée à Gaza Mouchkaï. Tu vois? هاوليك. Supporting the establishment and activity of regional network. شوف السي العربي. Rapporteur Jordan Beach, Nefren Baba Brazil, Hakim Haddad Algérie. دوك قلنا باللي ما كاش منها. انا ما نهضرش عليك، نوريك باللي راك غلط واش راك تهضر. ما كريتيكيتش الكتاب باسكو ما قريتش الكتاب. هادو سي دي دوكيومون امباراب، ما تقدرش تقول ما كاش منها. لي فينونسمون دو لا ناد، شوف لي فينونسمون تاع لا ناد. شوف راك تشوف راج ها هكذا خير. 50,000 دولار، 50,000 دولار، هاي لك. كي تعرف تقرا لونجلي نورمالمون نتاعي، هاي لك. راك تشوف 2002 Algerian League for the Defense of Human Rights 20,000 دولار. Comité des familles de disparus 30,000 دولار. راك تشوف 2004 La Ligue des droits de l'homme 20,000 دولار. 2005 20,000 دولار. Collectif des familles disparues 40,000 دولار. 2006 40,000 دولار بدات تطلع لا صوم. اوكي 2010 Algerian League 37,000 دولار. 2010 هاي droit de l'homme international 140,000 دولار عطاو لهم لا ناد. روبورتير سون فرونتيير 59,000 دولار. شوف اللي حاميو على ضرارني. اوكي سيتادير هاد لي فينونسمون هادوما علاش يمدوهم لك؟ بوكوا يعطوك هاد لي فينونسمون هكذا؟ باسكو يحبوك. اي نو مون فرير، ما تقدرش تقول لنا بلي هادو سي با دي جون اللي يخلصوهم. شوف ما قلناش حنا الحراك، واحد ما هضر قالك الناس تاع الحراك راهم يعطوا لهم دراهم لا ناد، اللي يحبوا يقيدوهم في الحراك موراهم لا ناد. مازال نوري لك هذا سي فيديو، قلت لك نجيك ايطاب بار ايطاب، ما نقدرش ندير فيديو طويله باسكو يا بوكو تشوز نوريهم لك اللي ما على بالكش بهم. هكذا لي كاب ويكيليكس، شوفوا لي كابل ويكيليكس. اوكي شوف هذا الكاب نيميرو، هذا الكاب الاول. اوكي هاو النيميرو تاع الكابل راك تشوفيه. هاو النيميرو دي ريفيرونس تاع الكابل Algers 892A. اوكي le 27/4/2019. اوكي واش يقول هذا الكابل؟ شوفوا هذا الكابل. اوكي 92 راك تشوف هاوليك لو بريمي كابل. واش يقول لو بريمي كابل؟ Dans le premier, il est question d'une conversation qu'a eu M. Bouchachi avec les officiers politiques de l'ambassade, américaine, au sujet de M. Boufercha, alors secrétaire général du ministère algérien de la Justice. Le 23 juin, l'avocat des droits de l'homme, Moustapha Bouchachi, a déclaré aux officiers politiques Polov que la réunion avec le secrétaire général du ministère algérien de la Justice, M. Boucherfa,
et Boucherfa avait été très productif. Ok? Hada, c'est le câble Haulik. 92, Hailik en anglais, puis je me trouve de Rahnak. هكذايا هذه واحدة. شوفوا الكاب نيميرو 2. اوكي كاب نيميرو 2 912 الجيز 912 اوكي ويكيليكس هاي لك الدبلوماسي لامباساد كدا اوكي هاو مصطفى بوشاشي خالد بورايو هام لي كابل ويكيليكس بوشاشي اوكي شوف باش ما تقولش انا نكذبوا عليك. Second câble relate un dîner organisé le 9 juin 2007 par l'ambassadeur des États-Unis à Alger, auquel étaient conviés d'éminents avocats des droits de l'homme. L'expression utilisée, M. Bouchachi, pour des questions chronologiques, notant que la référence d'Amman s'est déroulée une semaine après ce dîner. Voici un extrait du câble, ce câble. Okay. Ils se sont concentrés sur 3 questions principales. L'indépendance judiciaire, la formation et des preuves fiables. Bouchachi a expliqué que la grève des avocats à l'échelle nationale est une réaction à la relation symbiotique négative entre les pouvoirs judiciaires et exécutifs en Algérie. Soulignant son propos, il a ajouté que les ministères de la Défense et de l'Intérieur avaient exercé une influence indue sur les juges, notamment par le biais de décrets généraux pour le traitement de certains types d'affaires. En raison de ce manque d'indépendance judiciaire, Bouchachi n'a pas soutenu l'investissement supplémentaire du gouvernement américain. Il n'a pas soutenu l'investissement supplémentaire. Le gouvernement américain le supplément du gouvernement pour les magistrats. Il a plutôt plaidé pour que les jeunes avocats aient la possibilité de se rendre aux États-Unis et de se renseigner sur le système judiciaire américain. C'est-à-dire, M. Bouchachi, l'ambassade américaine, où il dit les rapports. Tu vois? Alors, il faut que Bouchachi a expliqué. C'est me faire l'ambassade. C'est me faire l'ambassade. تسمع شوف يا تقول انت سبهم ودلهم ما نعرف وشنو سي دي بروف irréfutables يا سي محمد. كاب نيميرو 3 اوكي كاب نيميرو 3 هاوليك 1181 اوكي لو كاب نيميرو 3 واش يقول فيه شوف. Le troisième câble confirme le dîner du 9 juin. Le quatrième atteste d'une rencontre entre l'ambassadeur et le président de la LADVH, M. Bouchachi, en date du 1er mars 2008. On y apprend aussi que l'ambassadeur visita le bureau de la Al-Naba le 15 avril 2008 et y rencontra le responsable de M. Kamel Daoud, aucune relation avec le célèbre auteur, ainsi que les activistes de la section. On peut aussi lire encore une fois troisième câble. Encore une fois, l'ambassadeur a souligné le soutien des États-Unis aux droits de l'homme et a encouragé le centre à soumettre une proposition. Une proposition là, M. Bouchachi, en date du 1er mars 2008, on y apprend aussi que l'ambassadeur visita le bureau de Al-Naba. Encore une fois, l'ambassadeur a souligné le soutien des États-Unis aux droits de l'homme et a encouragé le centre à soumettre une proposition de financement de petites subventions du programme MEPI. Il s'agit du même programme de financement dont il a été question pour le centre Kawakibi. C'est une entité permettant aux ambassades américaines de financer directement les activistes. C'est l'Arabie, c'est l'Arabie. C'est le câble numéro 4, ok? شوف باش تعرف اوكي دونك هذا donc c'est le
521. 521, c'est le... Alors, 521, c'est le câble numéro 4. Ok. 521, câble numéro 4. Je m'en غلطوش. 521, c'est le câble numéro 4. Ok. هذه الآخر. هذا c'est... « 782. 782, c'est le câble numéro 5. شوف هذا الكابل numéro 5. Ok. باش تعرف برك troisième câble, cinquième câble. Alors, collectif, câble traite d'un sit-in organisé par SOS Disparu, une association affiliée au collectif des familles disparues en Algérie, CFDA, tous deux financés par la NED. M. Bouchachi, en sa qualité de président de la NED, déclara que les protestations continues des membres des familles pouvaient prouver que la charte de réconciliation ne fonctionnait pas. Ah non, c'est le cinquième câble. شوف اوكي نوريلك باش تعرف برك سيزيام كابل سي 319 782 319. هذا c'est le sixième câble. Ok. هذا c'est le cinquième. هذا c'est le cinquième. Ok. هذا c'est le sixième câble. هاوليك. هكذا. نعطيكم Il s'attend que cependant il fait remarquer. Alors, Hada, c'est le sixième câble. Lui consacré la liberté de la presse en Algérie. M. Bouchachi est allé. Aïe, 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 c'est tout. Prendre conscience de la nécessité de s'attaquer aux innombrables problèmes des droits de l'homme en Algérie. Cependant, il a fait remarquer que la RAD était de plus en plus préoccupé. Il s'attend à ce que le gouvernement continue de conserver en prix de la société d'avril 2009 et a prédit que la situation ne se relâcherait pas nécessairement une fois les élections terminées. Bouchachi a déclaré que la presse indépendante algérienne est devenue une voix fiable. Tu vois. سمحوا لي بك دقيقة. Bon. Donc, رانا ورينا لك كاع لي كابل تاع سي بوشاشي اللي يروح يخبر لومباساد امريكان. اوكي؟ ما تقولش ما على باليش. الوغ لي فينونسمون، لي كاب ويكيليكس، هكذايا، اوت بور. انت ما تقولش ما على باليش. شنو نزيد نوري لك؟ شنو هي لا ناد؟ سي كوا لا ناد؟ انت تعرف، لازم الناس يعرفوا كاع. And so nowadays, instead of having just the CIA going around behind the scenes and trying to manipulate the process secretly by inserting money here and instructions there and so forth, they have now a psychic, which is this National Endowment for Democracy, NED. Yeah. And this organization dates from 1967. A lot of people don't realize, because it was just established in, I think, 83 or so, but the idea emerged from a series of scandalous revelations in 1967, the worst ones to that point, to hit the CIA. Because what happened was the long-running CIA's
control and manipulation of the international program of the National Students Association in this country, which was the National Organization of University Students, came out. It was revealed. And that led to revelations of a lot of other CIA operations because they were using the same bogus and real foundations to channel money into all these different overseas organizations. This was a catastrophe for the CIA. And the next month or the month after that, this started in February of '67, and then by April, I think it was, Dante Fachel, the congressman from Florida, was proposing the establishment of an open system to finance these overseas organizations. And we're talking about some government organizations abroad, some political parties, some media organizations, youth organizations, and student organizations, all these kinds of so-called pluralist organizations. When in fact they weren't really free organizations. ليست منظمات حرة كما يعتقد البعض. هذا أونسيان أجون تاع لا سي مات في كوبا. هكذايا باش تعرف. لأنهم يأخذون المال والتعليمات من وكالة المخابرات فهم ليسوا أحرار والمال ليس مجاني. راك تشوف هذا الكتاب تاع بن سعادة بالعربية وهذا السيد اللي دار الفيديو هادية الحمد لله بالكتاب تاع بن سعادة الحق لهاد لو ريزولتا. تسمى الخدمة تاع بن سعادة تفطن الناس يا سي واحد دا حبيت تمد لهم عينيهم ما تخليهمش يشوفوا بحجة زعما هذا الحراك ما دناوش ليه تخلي لي زاميريكان دنا وندناو ليه هذه قطعي. وشوف هاد السيد هدايا يهضر على الجين شارب يوري واش وريت لك باغ اكزومبل هاوليك من الكتاب يوري واش وريت لك. راك تشوف ستادير هاد الكتاب فيه فايدة كبيرة للشباب الجزائري متسيش درعو باسكو زعما تحامي على الحراك سي فو نو مكاش منها خو. شنو نوري لك هذا منصور مع كلينطون تاع شكون منصور هذا دوك نوريهولك وريتها لك البارحة هذه يلا هو عملها في الجزائر. يعني آخر حاجة كان عندنا برنامج في الجزائر من سنة 2007. يعني آخر حاجة كان عندنا برنامج في الجزائر من سنة 2007. يعني آخر حاجة كان عندنا برنامج في الجزائر من سنة 2007 وكنا بنشتغل على فكرة عندنا برنامج في الجزائر من سنة واسمه شريف منصور هكذايا كان عندهم في الجزائر نو 2007 وكنا بنشتغل على فكرة العدالة الانتقالية وازاي يتم لابد من مراجعة فكرة العفو العام بدون شفافية وبدون ما يكون الإعلام يعني كان برنامج استمر لبضعة سنين ومن ساعتها للأسف ما قدرناش نشتغل في الجزائر. ما قدرش يشتغل في الجزائر باسكو كان الرجال كيما حنا اللي نوقفوا لهم فهمت. ما لو كان قدروا يشتغلوا كانوا يشتغلوا في الجزائر بصح كان الرجال كيما بن سعادة كيما الناس اللي ديفوندي على الجزائر وانتم تحبوا تقولوا لهم انتم راكم مع الدولة ضد الحراك باش تغمضوا عينين الناس. ما نعرف سي كوا لو بوت تاعكم جون سي ريان بون انت على بالي بلي ما على بالكش كاع هادشي كاع اللي نوري لك. هاوليك مع بإدارة كلينطون خويا هادي يخدم مع فريدم هاوس un travailleur de l'ONG Freedom House retourne en Égypte pour y être jugé. راك تشوف واش تعرف مليح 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 واش تهضر يا سي العربي. حنا ما نسبوش الناس حنا نجيبو لك الدليل نهضرو معاك بالدليل وما نكذبوش وما عندنا حتى انتيري وما نسوتنيو لا دوله لا حتى واحد نسوتنيو الحق. بلادنا غاليه ماشي يلعبونا بها الصواوش القرموط كيما هادو مات عليها 1.5 مليون باش يجي بوبوفيتش ولا هو يعدي ولا هذاك راج ولا تجي يلعب بالبلاد تقاعد نتايا ونخلوكم نورمال وكي نهضروا حنا خوانا والله مليحه هادي سي لا ميور. دوك نزيد نوري لك شوف هاوليك هومان سلوبودان هومان تاع اوتبور. شوف هذا بوبوفيتش مع جين شارب اللي دار لو ليفر اللي تيليزيوه اوتبور
de la démocratie, de la dictature à la démocratie. من الديكتاتورية إلى الديمقراطية. هكذايا، هذا سي لو ليفر ديالو نتاع الاستراتيجي. كاع اللي راك تشوف فيها هادية الاستراتيجي اللي حبوا تلصقوها لهم بلا ما على بالكم، حبوا يلصقوها لكم بليطو. شوف وين تلقى الكتاب هذا، هاوليك راك تشوف، من الديكتاتورية إلى الديمقراطية. هادي رشاد، شوف الكتاب هاوليك، تكليكي عليه يخرج لك رشاد، راك تشوف، من الديكتاتورية إلى الديمقراطية. داير لو مانيوال تاع جان شارب، راك تشوف عندهم لو مانيوال. باش نوريلك برك يعني باش تكون في علمك. شوف هذا، قول لي الجيريان نايتو سليمان، شوف الدبزة تاع اوتبور، ريغارد سلمية، اوكي، عطوك بالدليل، ما كاش ما تقدرش تهرب. اما كنت تحب تسب تقعد تسب براسك، يا با دو بروبليم، انا ليا سا مديرونج با. aïe aïe aïe. Qu'est-ce que tu as à dire؟ كيفاش تسب السيد وتقول مادلين أولبرايت تفحل عليه، وعطاك كاع لي دوكيومون هادو باش الشباب تاعنا يحل عينيه باش ما يعفسوهالوش في الحراك، باسكو هادو يدخلوا في الحراك من داخلهم فورمين الناس، تقول حنا قلنا الحراك باللي هو ما نو، ماشي الناس هادو اللي داو دراهم عند لاناد يتفورماو عند اوتبور، هما اللي رانا نشوفو فيهم. لا يمثلوهم يقولك بوشاشي طابو رشاد، هادو كامل هادوما، كامل هاد لي زورغانيزاسيون، هاد العباد هادو وريتهم لك بلا بروف، عطيتك دي بروف ايزون تي فينونسي. سي تاع لاسيا يقول لك ماشي فينونسي مجاني، وهادي كاع على بالنا بها. كي تولي تدير لي زور تاعك مع عند لاسيا وتروح لومباساد امريكان دير لهم دي رابور ويعطوك دراهم ام او بي كاش. علاش يمدوا لك دراهم هادوك؟ بوكوا يعطوك دراهم هادوك؟ علاش يعطوهم لك؟ حنا نحبو حراك الجيريان، فهمت، تاع الجزائريين في الجزائريين. اما الحراك اللي تجي من ليترونجي نو خليه ليكم، انا شفنا واش داروا في سوريا وليبيا والعراق فهمت. تهضر انت على طوني بلير بومبارداو العراق، طيحوا صدام حسين، قتلوه، ريبوا كاع العراق بكذبه، ايزون مونتي، هو استعرف بها، قال لك كذبت، ما كانش عنده لي زارم ديستركسيون ماسيف، وتعطينا به ليكزومبل، وتجي تقول لنا لينا حنايا باللي انت مع الحريه ومع الديمقراطيه، اروك تجي اون سونس دي كريمينال، تصفق على دي كريمينال. كيفاش؟ مانيش نسب فيك، راني نقول لك واش قلت نتايا، انا ما نهضرش عليك كاع. طوني بلير مليح ومادلين أولبرايت مليح، دو كريمينال دو كار، وستيلو بالسعادة كتب ولا مينابل ولا ما يسواش، وعطاو لابوس باسكو باباه سراق وانت باباك ماشي سراق. انكرويابل خو كتب تسمى انت راك درت العقلية تاع مراد هنا. قالوا له بوكوا فو دينونسي با لي اساسينات دو جورنال دانتيليكتويال، قالوا كي زون فون لور مارتير، ils ont choisi. شفتي يا سي عربي، انا ما نمونكي لك جامي نمونكي لك ريسبي، ديرها مليح في بالك، ني بالزعلاني انايا، وني با دي جون كوم سا. حنا ماذا بينا نعطيو ليماج للشبان تاعنا، لي جون تاعنا نعطيوهم ليماج باش يديرو لا ريشيرش ويحوسو ويقراو ويفهمو كيسكي لي زونتور دون الموند، الذيوبه اللي دايرين بينا، فهمت؟ صافي با ديك الحراك ماشي مليح، كيف فالي با تنحيدو لها هاديك فو با شونجمون، سي فو راك تهضر، سي فو. كاش منها هادية، حبيت تغمض عينيهم ما يشوفوش، ما لازمش يشوفوا، هادوك كدابين، هادوك سيدي مينابل، هادوك ما يسواوش، هذاك كارغوتي وهذاك ميناب بروفيسور، تبعوني انا اللي مليح، هذا واش كنت تهضر نو؟ هذاك ستان كارغوتي وهذاك ستان مينابل بروفيسور وكندا،
السيد عنده بري ديكسيلونس تاع لونسينيومون يا الزعم عند بريمي مينيستر تاع كندا. او موا قاد البريمي مينيستر تاع كندا، باسكو لو كان تقول بلي ستامينا بسما بريمي مينيستر كاع ستامينا عطالو هذاك لا ديستينكسيون. Tu vois. Et pour ton information, des loulas تاع البرازيل بريزيدون كان يسير يتسبابط كي كان صغير، تي سيرور دو شوسور ولا بريزيدون تاع البرازيل. دونك لو ديبلوم وكدا هذوك شوف الناس عندهم في راسهم واش يخمو، تربيه باش يهضروا مع الناس، كيفاش يقعدوا، شبح القعده كي تقعد في وسط الناس تهضر ما تعيطش، تهضر بيان تفهم بلي برا ماشي تعطي الناس هكذاك، من الخلق هذيا فهمت. هاني وريت لك راك شفت بعينيك لي كاب لي فينونسمون. واش راح تقول لي؟ ما ديرش فيديو تقول هذاك دار لي قال لي وانا قلت له وانا كنت ودرت وكتبت وهذاك. اعطينا لا ريبونس تاعك على واش وريت لك. اوتبور سليمان عيدو سليمان راه في يدو في الدبزه هذيك وانت ما كاش منها هكذايا. كيفاش قال لك عندنا بروجي في الجزائر، ونزيد نوريك وحده ما وريتها لكش كانا اللي تري امبورطونت اوسي غير نسيتها. كان على البروغرام في الجيري كي تقول مادلين اولبرايت مثلا. Madeleine Albright, démocrate et ancien secrétaire d'État américaine, est la présidente du NDI et l'IRI, et présidée par le sénateur John McCain, ancien candidat républicain à la présidentielle. Le NDI et l'IRI, le Centre pour l'entreprise privée internationale, qui représente la Chambre de commerce américaine et le Centre de solidarité de l'AFL-CIO. l'AFL-CIO, le syndicat. Ok, comme ils contrôlent les syndicats dans le monde entier باش يخدموا بك كيما يحبوا لي غراف وكلش يطيحوا لك البوفوار كيما يحبوا. La FLCIO constitue les 4 institutions centrales de la National Endowment for Democracy. جون ماكين حكم اليارية حكم الهندية كلش تحت لا نت. شوف جون ماكين شوف. نوريك جون ماكين. هادو يحبوا الخير البلدان هادو في سوريا، هادو يحبوا الخير البلدان كيما تقول انت. سي با نورمال. ماريكان وين ماريكان وما واش ماريكان هذا استعمار ماريكان واش سي دو لامبيرياليزم بيور اي دور. شحال من بيي دايرين لومبارغو لي سونكسيون، الدراري يموتوا بالشرط وما يدخلش باسكو ما يمشيوش معاهم. فنزويلا قدامك برك علاش راهم دايرين لومبارغو الماريكان؟ تصفق عليهم كاع. Incroyable, qu'est-ce qu'il faudrait pas entendre, gars. Aïe, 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 aïe. عيتونا يا عيتونا. ما تقدروش تبدو تسبوا في الناس وتبدلون في حياتهم، تعرف جامي تلاقي بيه يبدلوا حياتهم. خير. سنا نوري لك واحد العفسة سنا. شوف حبيبي. هدايا. محمد عادل هدايا. هذا كانت على نادو وفار. Nous sommes à Alexandrie, à 200 km du Caire. Nous y rencontrons Mohamed Adel, 23 ans, un des disciples de Sergi Popović. Il est le leader du mouvement du 6 avril, un groupe de jeunes activistes dont le rôle a été déterminant pendant la Révolution. Aujourd'hui, il veut continuer à mobiliser pour éviter que l'élan démocratique ne retombe. Ce soir-là, il tente de recruter de nouveaux militants. Nous ne sommes ni islamistes, ni libéraux, ni socialistes. Et nous ne soutenons aucune de ces idéologies. Mais notre mission première était de réveiller le peuple grâce à la lutte non violente. Entraîner le peuple dans un mouvement pacifiste, c'est ce que ce blogueur a fait durant la Révolution. Nous l'avions filmé à l'époque, avant la chute de Moubarak. C'est du site internet de son mouvement que sont partis les premiers appels à manifester. Mohamed Adel était aussi sur le terrain pour filmer ou récupérer des vidéos et les diffuser sur le net. Comme celle-ci, des policiers tirent à balles réelles sur la foule. Et face au canon de l'armée, les activistes ont appelé à sympathiser avec les soldats pour éviter les effusions de sang. C'est ce
Celui-ci a fait le succès de la révolution égyptienne, et tout ça, Mohamed Adel l'a appris en Serbie. Le voici, un an avant le printemps arabe, aux côtés de... سمعت مع بوبوفيتش زريب ها راك تشوف Sergia Popovic, le pape de la révolution non violente, le directeur du centre de formation Canvas. À l'époque, le jeune blogueur fait 2 semaines de stage à Belgrade avec 14 autres militants égyptiens et algériens. égyptien et algérien راك تسمع Égyptiens et algériens. Il est filmé ici lors d'un cours. Mohamed Adel en Canvas. À l'époque, le jeune blogueur fait 2 semaines de stage à Belgrade avec 14 autres militants égyptiens et algériens. Il est filmé ici lors d'un cours. Mohamed Adel reviendra de ce séjour avec un mode d'emploi de la révolution et un symbole, le poing fermé, l'emblème des activistes serbes, devenu celui du mouvement égyptien du 6 avril. Tu vois حبيبه راك تشوف هادي باش تعرف برك بلي حنا ماناش نكذبوا عليك. هاو لو بوان بلا كولور بلي كولور تاع الجيري السلبيه، وهاو علي سليمان تاع المغاربيه وتاع اللي ضرمها رشاد دونك شكون اللي عنده الحق؟ حمد وانايا ولا نتايا؟ دير فيديو وطلب السماح، قول سمحوا لي حضرت على جهاله، فهمت، كنت جاهل بهذا الشيء ما كنتش على بالي، وسمحوا لي يا الخاوه نروح ندير لي ريشارج تاعي ونولي لكم. هذا ما كان سيتو، وتقعد بروط نقي كدا، تقعد تخشن في راسك تغرق، ديجا راك غرقت، الناس كاع راهي تشوف. اوكي، تهلا في روحك، سورونكين، والسلام عليكم ورحمه الله.